اے روڈ پچھلے دیہاڑے چ نویں بنتی سی، اس ویلے اساں کی اس روڈ نا ویو وی چیک کرایا سی۔ اے روڈ جیہڑی بنتی سی نا، او کارپیٹ بنتی سی۔ تے پچھلے دیہاڑے چ صرف اک بارش پئی ہے تے اتھا میں نا تباہی نکلی گئی ہے روڈاں نی۔ خراب ہوئی گئی سی، اس نی وجہ تو مڑی ہے۔ خراب کیاں ہوئی ہے؟ پانی نہیں پینا ہے نا سر جی، یہ سارا پانی ادھر جانا۔ اللہ خیر، اللہ خیر۔ چلی جاسی۔ آئے ہوئے ہوئے، پھسی گئی ہے جی۔ اے خادم آباد روڈ ہے، خادم آباد روڈ۔ اتھا کھائی پی تے چلنا پینا۔ اے لو جی، رکشہ چڑھ گیا جی، پھر پھس گیا جی بٹھیاں وچ۔ او اگے سا تک کنکریٹ بہی رہے۔ تے اے جا حصہ ہے نا کنکریٹ والا، اے نہ بہیا جی راتاں نے نھیرے وچ۔ کیونکہ عوام کی بہت زیادہ مشکلات نا سامنا کرنا پینا سی، تے انہاں آخیا عوام کی مشکلات نا سامنا نہ کرنا پے، تے اے راتوں رات ہی بہوے، دیہاڑی نہ بہوے، کیونکہ دیہاڑی صحیح بننی کونی، تے راتی مطلب کوئی چنگی بنی جائے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، ساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی خادم آباد روڈ پر۔ تے ماشاءاللہ تساں چیک کری کنو جی خادم آباد روڈ نا ویو۔ اے جیہڑا ویو ہے نا جی، اے سٹارٹنگ پوائنٹ آلا ہے۔ اے روڈ پچھلے دیہاڑے چ نویں بنتی سی، اس ویلے اساں کی اس روڈ نا ویو وی چیک کرایا سی۔ اے روڈ جیہڑی بنتی سی نا، او کارپیٹ بنتی سی۔ تے بازار چ انہاں بائی سی کنکریٹ، سائیڈاں پر اس نے بنائیاں سن نالیاں۔ تے پچھلے دیہاڑے چ صرف اک بارش پئی ہے تے اس روڈ نی نکلی گئی سی تباہی۔ مین کہ اے ساری روڈ اکھڑی گئی سی، پٹن گئی سی۔ مین کہ اے ساری روڈ پٹن گئی سی، اکھڑی گئی سی، جسے اس نے اپروں بارش نا پانی گیا۔ صرف اے اک بارش روڈ برداشت نہیں کری سکی ہے۔ تے اگر اے 5 سال رہنی سی ہے تے اس نی صورت حال کیا ہویا؟ 5 سال اے کڈی جائے، می تے نہیں لگنا سی اک سال وی کڈے، کیونکہ اس 10 تے دیہاڑے وی نہیں کڈے۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے، روڈ شوڈ بنی پئی۔ روڈ اگے وی بنتی سی نا، ہن دوبارہ اسی نویاں بنائی دے۔ کوئی خراب ہوئی گئی سی، اس نی وجہ تو مڑی ہے۔ خراب کیاں ہوئی ہے؟ پانی نہیں پینا ہے نا سر جی، یہ سارا پانی ادھر جانا۔ اچھا، نویں بنتی سی کل پرسوں؟ بنتی سی نا جی، تھوڑا ٹائم ہوئی گیا۔ ہن کیا آخنے؟ ہن آخنے پھر عمر پاسا ہن کیا کرنا؟ ہن کنکریٹ ہی بنائی رہے۔ جی ہاں۔ مطلب کھلی جائے۔ دسنا حالات نہیں دسنے، پر چلو۔ کنکریٹ نا چانس ہے کیونکہ مضبوطی اس نی زیادہ ہونی ہے۔ یہ جیہڑی اپر ہے نا، یہ وی کنکریٹ نہیں ہے۔ یہ پانی سارا بن جانا نا، اس نی وجہ تو پھر۔ نالیاں شالیاں بنائیاں نے، چلو اللہ بہتر کرسی ہے۔ تے جسو بن؟ نہ، نہ، موٹر سائیکل اساں آدھا اپنا۔ ٹھیک ہے۔ اسی اتھا کھلایا، اساں رخ اساں اپنی سائیڈ کریے، اتھوں بن نہ جانا پے۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ تے باقی نیچے جلنے آں جی، اس روڈ نی تساں کی صورت حال چیک کرانے آں۔ اس ویلے لگی سی اتھے بکلین، اس روڈ کی ڈونگا کیتا نے تاکہ اس روڈ نی مضبوطی زیادہ ہوئی جائے۔ پہلے جیہڑی روڈ بنائی سی نا، او کارپیٹ بنائی سی، تے کارپیٹ اتھے کھلتی کونی ہے۔ اتھے جیہڑی روڈ کھلسی نا، او کنکریٹ ہی کھلسی ہے۔ ہن پاپے وی اتھے آئے، بجری شجری انہاں آندی ہے، ریت شیت آندی ہے نے۔ مشین کی سیٹ کرسن ہے، تے پھر اتھے روڈ بننا شروع ہوئی جاسی ہے۔ اساں نی دعا ہی ہے کہ اے روڈ اتھے کھلی جائے، کیاں کہ ساڑا سفر جیہڑا ہے جی او روز نا خادم آباد ہی ہونا ہے۔ تے جس روڈ پر روز ہی سفر ہوئے تے اتھے پھر پریشانی تے بننی ہے۔ جتھے اک دیہاڑا لگے جاؤ اتھے پریشانی بننی ہے۔ جس روڈ پر تساں روز ہی جاؤ، روز ہی سفر ہوئے، اتھے جیہڑی پریشانی ہوسی ہے او زیادہ ہی ہوسی ہے۔ تے تساں کی جلنے آں اس روڈا پر اور اس روڈ نی تساں کی صورت حال چیک کرانے آں۔ اپروں جیسا تساں نیچے ڈھلو، اتھا تک اچھو، اتھا تک روڈ ٹھیک ہے۔ اس تو جیسا ہی اگے جاؤ، جتھوں کارپیٹ ساری روڈ شروع ہونی سی ہے، اتھوں جیہڑی روڈ نی صورت حال ہوئی گئی نا، او ایلی ہوئی گئی ہے بارش تو بعد۔ صرف اک بارش پئی ہے اس نے اپر، تے اتھا میں نا تباہی نکلی گئی ہے روڈا نی۔ اتھوں تو میں نا ہن پہلیاں وی نہیں نکلی سکنیاں، او وی اوکھیاں ہی لنگسن اتھوں۔ انہاں کوئی راستہ بنانا پیسی ہے، انہاں کوئی ادھروں لنگنا پیسی ہے۔ پچھلے دن اتھا پئی ہے بہت زیادہ طوفانی بارش، تے کارپیٹ جیہڑی ہے سی نا، لک ہے سی نا، او ساری چان گئی سی ہے۔ تے جے بھائی اتھا کم کری رہے سن، اے دوبارہ پچھے مڑے تے روڈ کی نویاں بنائی رہے۔ انہاں یہ آخیا کہ روڈ اساں خراب نہیں اتھا چھوڑنی ہے۔ خادم آباد عوام کی اساں خوش کری تے جانا ہے۔ اسے نہیں جانا ہے۔ اے عوام تساں چیک کرو جی، سوزوکیاں والے پاپے، گڈیاں والے پاپے۔ اتھوں جیہڑے جائی رہے نا، او بڑے اوکھے ہی جائی رہے۔ اے ساری نویں روڈ سی ہے خادم آباد آلی، جیہڑی پچھلے دن بنتی سی ہے۔ تاں اس نی حالت جیہڑی ہوئی گئی نا، او ایلی ہوئی گئی ہے جی، ایلی۔ عوام تساں تکو اتھوں کسے لنگی تے جانی پئی ہے۔ اے ہے کہ مال شال وی آئی گیا، مشین وی ریڈی ہے، سارا کچھ ریڈی ہے۔ ہن بس اس نے اپر مال پینا پیا۔ پاپا اسمائل دے تے جانے پے، خوش ہوئے وے کہ ایہہ جی روڈا اساں جائی رہے ہاں جی۔ خادم آباد روڈا پر اساں آئے ہاں۔ اے وی اگے جتھے جاسن نا، انہاں کی باسن ہے کہ خادم آباد نویں روڈ بنتی سی، اساں اس روڈا پر گئے ساں، سفر کیتا تے دل خوش ہوئی گیا۔ پاپے نے وی گڈی رواسی مڑی آئی، گیئر مالے پہلے لانا پیسی اتھے، دوے چ نہیں چڑھنی ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ چلی جاسی۔ آئے ہوئے ہوئے، پھسی گئی ہے جی۔ اے خادم آباد روڈ ہے، خادم آباد روڈ۔ اتھے کھائی پی تے چلنا پینا پاپا۔ اے کھائی پی تے چھوڑا، پھر گڈی چڑھنی ہے، اساں نہیں چڑھنی اتھے۔ کھادا پیتا مالے جا کونی اساں۔ اے ہن واپس پچھا جائی رہے، فل موشن ہی ایسا نا ہن پاپا۔ اللہ خیر۔ لاؤس پہلا۔ پہاڑاں نی شہزادی جائی رہی ہے جی پہاڑاں اپروں۔ اے ویکھو اے تساں، اے اتھی بس کری گیا تاں اگے کیا جاسی ہے۔ اے ہے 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 ہے، اللہ خیر، چڑھی گیا جی۔ اے اللہ خیر، اللہ خیر، میں یہ کری تے چاڑھی ہے۔ اس چڑھنا کون سی ہے اس روڈے اپروں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ ایہا جی روڈ کسا کی بھی نہ دے، خاص کر تے خادم آباد آلیاں کی۔ باقی واسطے اساں دعا کرنے ہیں کہ انہاں کی بھی اللہ ایہا جی روڈ نہ دے، کیونکہ اس روڈا سفر کرنا مشکل ہی ہے، آسان نہیں ہے۔ تے جیسے ہی اس تو اگے نکلو تو اتھا روڈ جیڑی ہے جو آلموسٹ ہی ٹھیک ہے، کیونکہ پانی نا پریشر جا شروع ہونا، او اتھوں چڑھائی پر شروع ہونا، اتھا ہی سارا پریشر بننا، اتھوں ہی انہاں نالیاں وچ پانی جانا تے توڑ جائی تے خادم آباد ٹہنا ہے۔ جدوں انہاں نالیاں بنتیاں نا، ادوں نا خادم آباد بھی ترنا ہونا ہے پانیاں وچ، کیونکہ کسے جگہ نالیاں پلین یا کسے جگہ اچیاں یا کسے جگہ مندریاں یا، کیونکہ اس نی جیڑی ہے نا اونچائی کچھ جگہ نہ ہونے نے برابر ہے، مین کہ گٹھ بھی نہیں ہے اتھے۔ پھر ذرا پانی روڈاں پر جاسی اور کتھوں جاسی ہے۔ خیر، ہن موٹی بجری بھی اتھا آئی گیا، پتلی بجری بھی آئی گیا، سیمنٹ بھی آئی گیا، ریت بھی آئی گیا، مشینی بھی آئی گیا، پانی بھی آئی گیا، صرف چلانے والے پاپے نہیں آئے۔ تاں مشیناں کھڑیاں ہونے جی ڈاکٹر کول علاج واسطے۔ تے اے سارے پاپا اور ایک کھیری نے مشہور شخصیت ہے، انہاں رکشہ اتھا پھنسی گیا۔ اے کسا رکشہ پوڑی اندر ہے جی؟ اپنا ہے۔ کیا ہویا اسی؟ بہو نا، بندے میں دو سدے تے کون دھکا لانے واسطے۔ کیا ٹیکیا، اساں کی دسنا کون سی ہے کہ رکشہ اتھا نہیں چلنا، چانا پیسی ہے۔ چلو چاؤ سر، اتنے بندے میں تختی لے آندے تے اللہ ہے۔ اگے دبنا نال چانا بھی ہے۔ اے اساں چیک کرو جی، اے روڈ نہیں دسی رہے کہ خان حضرات اتھا کیا روڈ بنائی گئے۔ سویں خان تو ٹھیک ہے پھر۔ چاؤ راجے نا رکشہ۔ راجہ جی صاحب وچ وی جاؤ نا، اپر ہتھ رکھ، اپر۔ میں اسا روڈا بنایا، میں معائنہ کری چھاں۔ نہ، آہاں۔ اے لو جی، رکشہ چڑھ گیا جی، پھر پھنس گیا جی بٹیاں وچ، کیونکہ روڈ جیڑی ہے جو، او بہت زیادہ خطرناک ہے۔ سو جائی سکنے ہو، مہربانی، شکریہ سونا۔ تیز رفتار جائی رہیا جی، تیز رفتار نال۔ واہ جی واہ۔ مشیناں تے گیا واں علاج کرانے واسطے، پر مشیناں کی چلانے والے آئے نا، او وی اندر علاج کرائی رہے۔ پاپے نا موٹر سائیکل جیڑا ہے جو، او وی اس روڈ وچ پھنسی گیا، بند ہوئی گیا۔ خوش ہونا ہونا، نویں روڈ بنتی۔ اس نویں روڈا سے خوش ہو؟ بہت زیادہ خوش ہے جی۔ اس طرح خوش کوئی نہیں ہون گیا۔ راجہ نا رکشہ بڈھا ہوئی گیا۔ اسی دھکے لانے پینے۔ اے ہے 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 ہے۔ پچھا وزن نہیں بنا اس نے۔ اسی چائی تے باہر کڈنا پیسی ہے، اسا نہیں چاہنا۔ راجہ جی، اسی پچھے اچھن دیو، تساں ملو گا ٹیکی اڑیا تے کتھوں ہوسی آئے؟ اسی پچھے اچھن دیو ہے۔ اے نہیں سا چلنا ہے، ہن تساں ملو نال لایا ہوا تے پچھوں موشن بننا دیو اس۔ رواس گیئر ہی کونی سی۔ اللہ ہے۔ چڑھسی، چڑھسی، چڑھسی۔ پر اتھوں نہیں چڑھن گیا راجہ جی۔ اتھا ہی نال دکان ہے جی ساڑے پاپیاں نی۔ اے خان کوئی بیٹھا ہویا، کوئی جانیاں پچھانیاں سہی لگی رہیا۔ اج تاں اس نی چمک جیڑی ہے نا، گوریاں آلی نکلتی ہے، کوئی کریم استعمال کیتی ہے اس۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ صحت ٹھیک ہے؟ تساں کوئی تکیا ہونا، کتھا تکیا؟ ادھر روڈ اپر۔ کیا کرنے ہو روڈاں پر؟ کیڑا؟ اے روڈ ہے نا۔ یہ بنانے والا؟ جی، جی۔ تے ماشاءاللہ باہر جیڑی روڈ اکھڑی ہے، سب بنائی سی؟ اساں بناساں نا۔ سب بنائی سی؟ بنائی نہیں سی، بناساں۔ اچھا، بناسو ہے۔ ہاں۔ تے روڈ جو کل بنتی سی نویں، کیا وجہ، کیاں پٹن گئی ہے؟ اے؟ ہاں ہاں۔ اے کوئی پتہ نہیں، ٹھیکیدار کو پتہ ہوگا۔ سانی تکی ہے؟ تکنے والے نہیں، بنانے والے۔ اصل ہی خان صاحب آنے ماری گیا، ایک دیہاڑ بدھی گیا اس روڈ نی وجہ سوں۔ جی۔ اصل یہ بنانے جی کنکریٹ والی، او جیڑی بنتی سی نا، او کارپٹ والی بنتی سی۔ انہاں ٹھیکیدار بک سی تے انہاں ٹھیکیدار بک ہے۔ تو اگر انہاں نی روڈ کنکریٹ والی پٹن ہوئے، تو پھر ساں بائی سکنے ہوئے۔ کچھ نہیں ہوگا، کنکریٹ۔ کچھ بھی نہیں ہونا۔ نہیں، نہیں، کنکریٹ تو کچھ نہیں۔ کنکریٹ بھی کچھ بھی نہیں ہونا۔ یہ ایسا یہ بنیا کہ اتھا روڈ جیڑی ہونی چاہیے سی، او کنکریٹ والی ہونی چاہیے سی۔ میرے خیال میں پانی کی وجہ سے جو ہے نا، اصل کارپٹ روڈ کے لیے پانی بہت زیادہ خطرناک ہے، اس کے لیے سوکی چاہیے ہوتی ہے۔ ادھر سوکی ہے نہیں، سب علاقے کا پانی اس روڈ پہ آتا ہے، تو پھر کارپٹ ادھر کہاں رکے گی؟ روڈ بنتی تھی نا، وہ کنکریٹ والی بنتی تھی۔ چلو، اللہ بہتر کرے، جو آپ نے اکھاڑی ہے وہ تو صحیح کرے نا۔ کریں گے۔ کب تک؟ کل یا آج؟ کل، کل۔ کل۔ سو اگے اتھا میں آیا سا دیہاڑی اس روڈا پر، جسا اس روڈ کی پٹیا گیا سی ہے، کہ میں آخیا چلو اتھا روڈ نا کم شروع ہوئی رہیا تے ویڈیو بنائی رہیا۔ پر اس ویلے مشین کوئی خراب ہوئی سی انہاں نی، اس نے پرزے انہاں کھڑے سن اگے پچھے۔ میں تاں آخیا سی کہ کم سٹارٹ ہوسی ہے، پر اس ویلے کم سٹارٹ نہیں ہویا سی۔ انہاں نا کم کوئی سٹارٹ ہویا، راتی نھیرے وچ ہی ہویا ہے۔ تاں فیر اساں کی موقع نہیں ملیا کہ اس ویلے کوئی ویڈیو شیڈیو بنائیے۔ انہاں جیہڑا اے حصہ بنایا سی نا، اے سارا راتی بنایا نے، تاکہ خادم آباد نی عوام کی اساں خوش کری سکاں۔ انہاں خوش کیا کرنا سی، جیسے اے روڈ بنائی تے گئے نا، تاں پچھے آئی گیا بارش۔ اے راتی بنائی تے گئے، سویلا آئی گیا بارش۔ تے جسلے بارش آئی نا، او اگلا حصہ جتھا کنکریٹ بائی رہے نا، اتھوں بجری سیمنٹ سارا رڑھی تے خادم آباد چلا گیا۔ اتھوں انہاں اے دوبارہ پوڑی تے آندا تے مڑی اسی کی اتھا ہن بائی رہے۔ تے ہن فیر موسم تساں تکی کنو ہے کیسا بنتا ہویا۔ اگر 2 سوں 3 گھنٹے اگر بارش نہ ہوئے، تے فیر اے اتھا روڈ کھلسی ہے، کنکریٹ کھلسی ہے، تے نہیں تے اس اتھا کھلنا کونی ہے۔ اس نی جیہڑی صورت حال ہوسی نا، او اے لی جی ہوئی جاسی ہے، اے لی جی، بلکہ اس تو وی ابتر ہوسی ہے۔ خیر، ہن پیس اس بائی رہے، تے ویسے روڈ جیہڑی ہونی نا، او پیساں آلی نہیں ہونی ہے، ڈائریکٹلی کہی ہونی ہے، کیونکہ روڈ جیہڑی ترٹنا شروع ہونی نا، او انہاں پیساں سے ہی شروع ہونی ہے۔ او اگے تساں تکنے او کنکریٹ بائی رہے، تے اے جیہڑا حصہ ہے نا کنکریٹ آلا، اے انہاں بایا جی راتاں نے نھیرے وچ، کیونکہ عوام کی بہت زیادہ مشکلات نا سامنا کرنا پینا سی، تے انہاں آخیا عوام کی مشکلات نا سامنا نہ کرنا پے، تے اے راتوں رات ہی بہوے، دیہاڑی نہ بہوے، کیونکہ دیہاڑی صحیح بننی کونی، تے راتی مطلب کوئی چنگی بنی جائے۔ ہن تساں تکنے او پاپا لگے ہوئے گز ماری رہے، تے او دا پاپے پار لگے جی کنکریٹ وغیرہ بائی رہے۔ تے ماشاءاللہ تساں چیک کرو، میں کیا ہی بات ہے جی۔ اگے انہاں نالیاں بنائیاں سن، ایہہ نالیاں جیہڑیاں ڈھینیاں خادم آباد بازار، اے کوئی حصہ انہاں کول رہی گیا سی، راتی اس ویلے کور نہیں سی ہویا، تے کچھ حصہ ادھر ہی رہنا پیا، اتھا وی کنکریٹ وغیرہ باسن۔ ہن اے جوڑ کتھا ملسن، اے انہاں کی پتہ ہوسی ہے، کیونکہ جوڑ شوڑ ایہہ ملانے رہنے۔ اے پچھے تساں تکیا سی، اس ویلے داڑھی شاڑھی شیو کرائی رہے سن، ماحول معاشرہ بنوائی رہے سن۔ تے ہن روڈا ماحول معاشرہ بنائی رہے۔ کنکریٹ نا کم ہوئی رہیا نا، سلولی سلولی جاری ہے۔ تے ریت تے بجری وی آلموسٹ ہی ختم ہوئی گیا، ہن پتہ نہیں اتھا اے کور ہونی ہے یا نہیں ہونی ہے۔ اپروں وی موسم خراب ہویا ہوا ہے، بارش میں نا 2-4 گھنٹے نہ ہی اچھے چنگی گل ہے، اگر آئی گئی نا تے اسے اتھوں سیمنٹ نکلی تے گیا نا بجری، اتھا تے اتھوں وی نکلی تے رڑھی تے خادم آباد جیل کھلسی ہے۔ اتھا ہن اے پٹسن ہے یا کیا کرسن ہے اسی کی، اے اگر پٹی اوڑن تے زیادہ بہتر ہے، کیونکہ اس نے اندر تو سیمنٹ رہیا کونی ہے، تو سیمنٹ جو ہے نہ رہیا تو مضبوطی بھی کونی رہنی ہے، تو بجری جیہڑی ہونی نا، او وی بعد رڑھی جانی ہے۔ تے کچھ حصہ اس طرح ادھر رہ گیا، ادھر تقریباً 2 سوں 2.5 فٹ رہنا، اے وی کور کرسن ہے۔ تے اتھا وی گیا، ہن سلوپ بنی گیا، جمپ بنی گیا۔ جیہڑی عوام پچھوں تیز اچھنی ہے، چلو ہے کہ تھوڑا او مٹھا ہوئی جاتی ہے۔ خان صاحب، اے پٹسو کیا کرسو؟ اے پٹسو یا کیا کرسو؟ اس نے اندر سیمنٹ کون نہ ہو رہیا؟ اس نے اپر ہور باسو، پتلی پتلی۔ ہاں، ہاں۔ کیا نام ہے؟ گریوی باسو جی اس نے اپر۔ گریوی پا کے صفائی ہو جائے۔ صفائی ہو جاسی ہے۔ ہاں، اس نے اپر بجری، بجری سارا اتارا ہے۔ کوئی برش وغیرہ بھاری مارسو اس نے اپر کیا؟ جی؟ اس نے اپر کوئی برش بھاری مارسو یا؟ ہاں، پیپر مارسو۔ اج فیر موسم خراب ہوئی گیا۔ جدوں اساں شروع کرنے آں، ادوں موسم خراب ہوئی جانا۔ کیا وجہ؟ بس یہ موسم ہی اس طرح ہے۔ موسم ساتھ نہیں دینا پیا۔ خیر، یہ کم جاری ہے۔ اے ہن اس نے تھوڑی صفائی وغیرہ کرساں تاکہ تھوڑی ڈونگھی ہوئی جائے، تے ریت جیہڑی ہے نا اس نے اندر او نکلی جائے۔ باقی جو رہیا نا او بجری رہیا، تاکہ پوری طرح سیمنٹ اچھا نا، تو سیمنٹ اس بجری نے اندر مکس ہوئی جائے، تو مضبوطی سی جیہڑی ہے نا جی، او جسا او پڑی نا کنکریٹ پئی اس طرح نہیں ہوئی جائے۔ خیر، اتھا اے کنکریٹ ساری روڈا پئی جانی سی، چنگی گل سی، چلو اے جیہڑی پئی گیا، اے وی چنگی ہے، کیونکہ سارا پانی اتھوں اپر اچھنا جی پریشر نال، تاں فیر اتھا اچھی ڈھینا تے اتھوں لک پٹن گئی سی، تاں اگر او پٹن گئی سی تاں فیر ظاہر ہے سارا سسٹم آیا گیا، او خراب ہی ہوسی ہے۔ باقی انہاں پاپا گئے، ریڑھی انہاں کھڑی ہے، اتھا گریوی جیہڑی بائی رہے نا جی، او تھوڑی پتلی بائی رہے، کیونکہ بجری آلریڈی پئی ہوئی ہے، تے باقی ہے جی ضرورت ہے نا، او سیمنٹے نی ہے۔ تے باقی آ پاپے لگے ہوئے سیمنٹاں نے روڑے وی اتھا موجود ہے، ریت وی موجود ہے، بجری وی موجود ہے۔ اے پوری ہوئی جائے تاں چنگی گل ہی ہے، کیونکہ انہاں وی ناپی تولی تے آندی ہے، زیادہ انہاں وی کونی آندی۔ تاں امید ہے کہ اے اتھا سارا پورا ہو جاسی، کیونکہ انہاں جیہڑی او کنکریٹ بجری بانی نا، جو اتھا تک بانی ہے، تاں کچھ اتھا بانی ہے، اتھا جیہڑیاں رہنیاں پیسن، او ترے سو چار ہی پیسن، تاں محلے پنج چھ تاں ادھر ہی پئی جاسن۔ اے تاں آلموسٹلی بجری ریت پوری ہوئی جاسی ہے، تاں باقی عوام اتھوں جائی رہی ہے جی پیدل ہی، موٹر سائیکلاں ولی تے گڈیاں ولی تے۔ تے باقی او پاپے تساں تکنے سو باڑیاں وچوں گزری تے جائی رہے، گڈیاں تے موٹر سائیکلاں والے۔ اے ہے کہ جیہڑی عوام ادھروں اچھنی پئی نا، انہاں کی دور نہیں جانا پینا، ادھروں بٹلی آلی سائیڈ ساروں پھری تے نہیں اچھنا پینا۔ او اتھے ایزیلی گزری تے اگے پچھے جائی سکنے پے۔ تے باقی اتھے سائیڈاں وچ نا ٹینکر شینکر اور ٹرالیاں شرالیاں کھلائی اوڑیاں۔ کیونکہ اگے پاپے اتھوں موٹر سائیکلاں آلے لنگھی جانے سی، تے موٹر سائیکلاں آلے پاپے لنگھی جانا، او فیر حال ہے اے کری اوڑنے۔ اتھا ماری جانے اپنے پیر، سیر، ٹائر۔ تے اے اتھا نشان بنی جانا، تے کھڈے اچ ہی رہنے۔ اتھا بارش اچھنی نا، بارش نا پانی اچھنا جانا، او فیر اتھے ہی روڈ پٹنا شروع ہونی، اور پٹنیاں پٹنیاں نا، تے پوری روڈ ہی ختم ہوئی جانی ہے، اس نے نشان رہنے کونی ہے۔ او پھر ایہا جے کھڈے بنی جانے۔ جسلے ایہا جے کھڈے بننا تاں پھر عوام آخنی ہے، ساڑی روڈ ترٹی گئی ہے، اے روڈ صحیح بنتی نہیں سی ہے۔ جی ماڑے دوستو، اج تساں ویڈیو تکی سی، یقیناً تساں انجوائے کیتی سی۔ اج نی جیڑی ویڈیو ہے سی جی، او خادم آباد روڈ پر سی ہے، جیڑی ترٹی گئی سی ہے بارش نی وجہ سوں۔ اور اس طرح پر جیڑی بارش پئی سی نا، او اکے ہی پئی سی ہے، تے اکے بارش او برداشت نہیں کری سکی سی ہے۔ تے ساری روڈ تباہ ہوئی گئی سی ہے۔ اے روڈ پچھلے دیہاڑی نویں بنتی سی ہے، نویں بننے نے باوجود اے روڈ ترٹی گئی سی ہے۔ تے خیر، ہن کنکریٹ شنکریٹ بائی رہے، مرمتی وغیرہ کری رہے۔ تے اے وی خوشخبری ہے خادم آباد عوام واسطے کہ انہاں نی روڈ دوبارہ بنی رہی ہے جی۔ تے باقی کنے اساں اجازت، اس دوران ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔